رژن سر چمگے امبل و بیلاں و بانکیں گواراں۔ بیا برے پدا پر مہریں سلام۔ بیا چاریں کہ سید سستگرد ءِ توکا چی گوشیت۔ سید گوشیت، ملک منا وتا است، مردم منا وتا است، زبان منا وتا است، راہبند منا وتا است، پرچا شمئے چمدار بباں؟ سستگیں دست ءِ توکا دگہ جاگہے سید گوشیت، چہ مئے نزوری ءَ ایمن مبیت، چہ مئے نزوری ءَ ایمن مبیت کہ اے گپ ءَ ہرکس منیت، کہ اے گپ ءَ ہرکس منیت کہ پلے گوں وتی مزنی ءَ مورے ءِ دست ءَ بیران بیت۔ رژن سر چمگے امبل و بیل و بانکیں گواراں۔ سید ہاشمی گوشی، سستگیں دست ءِ توکا 1957 ءَ، 1957 ءَ مردماں 45 کلاک ءَ زمین ءِ گردی گواز کرت۔ و انگت ءَ تئی تنگوئیں بچ گوں آبلائیں پاداں ماں زہزہیں سنگاں منزل جنان انت، میاریگ انت، آ وت زان انت۔ دگہ جاگہے سید گوشیت، وتی سستگیں دست ءِ توکا، تئی مسکیں ڈگار ءِ دال انت، تئی مسکیں ڈگار ءِ دال انت، تئی مات ءِ کنٹ ءَ رستگ انت۔ تئی مسکیں ڈگار ءِ دال انت، تئی مات ءِ کنٹ ءَ رستگ انت، بلے من سوریں ارس گریواں، بلے من سوریں ارس گریواں کہ اشانی دست ہم چہ تئی ہوناں ریٹا انت۔ رژن سر چمگے امبل و بیل و بانکیں گواراں۔ سید ہاشمی گوشیت، دنیگا ما بے سلاہ ایں، دنیگا ما بے سلاہ ایں و زہم مئے سرا ساہیل انت، بلے ما چہ آ روچاں دل یکیم نہ ایں کہ ما زہمانی سرا ساہیل بیں۔ ترا بے ہمتی ءَ ایرجیگ کرتگ، ترا بے ہمتی ءَ ایرجیگ کرتگ، اگاں کندے۔ دگہ جاگہے گوشی سید، زاناں، زاناں پہ منی زبان ءِ برگ ءَ، زاناں پہ منی زبان ءِ برگ ءَ لانکش بستگ، اگاں نہ، دو زبان ماں یک دپے ءَ چون پیم بیت؟ اگاں نہ، دو زبان ماں یک دپے ءَ چون پیم بیت؟ رژن سر چمگے امبل و بیل و بانکیں گواراں۔ سید ہاشمی سستگیں دست ءِ توکا گوشیت، من دور داتگیں ہڈے نیاں کہ بینگاں پہ منا جنگ انت۔ من دور داتگیں ہڈے نیاں کہ بینگاں پہ منا جنگ انت۔ دگہ جاگہے گوشیت، ماڑیانی چراگ شموک انت، ماڑیانی چراگ شموک انت کہ آس مان کڈکاں روک انت۔ رژن سر چمگے امبل و بیل و بانکیں گواراں۔ سید ہاشمی گوشیت، ما منیں، ما منیں کہ تہاری مئے سرا ساہیل انت، بلے مئے زانگ ءِ سرا نہ مان شانتگی، بلے مئے زانگ ءِ سرا نہ مان شانتگی۔ سید دگہ جاگہے گوشی، سستگیں دست ءِ توکا، من دور داتگیں ہڈے نیاں، من دور داتگیں ہڈے نیاں۔ رژن سر چمگے امبل و بیل و بانکیں گواراں۔ سید ہاشمی سستگیں دست ءِ توکا گوشیت، شمئے ماڑیاں نہ لوٹاں، شمئے ماڑیاں نہ لوٹاں، مئے کڈکاں مان مدارت۔ شمئے کلاتاں نہ لوٹاں، مئے کوہاں مجنبینت۔ شمئے امباراں نہ لوٹاں، مئے کلگاں مسوچت۔ شمئے گراباں نہ لوٹاں، مئے بوجیگاں مپروشت۔ شمئے بالیگاں نہ لوٹاں، شمئے بالیگاں نہ لوٹاں، مئے بگاں مجنت۔ شمئے سلاہاں نہ لوٹاں، مئے باسکاں مپروشت۔ مئے دل ءَ متاپینت کہ، مئے دل ءَ متاپینت کہ مسترینے، مستریں ارواہ ءِ دل پہ شما تپسیت۔ مستریں ارواہ ءِ دل پہ شما تپسیت۔ رژن ءِ سر چرگ مگے ہمبل و بیل و بانکیں گواراں۔ سید گوشیت سستگیں دستونک ءَ، وتی چتگیں پنچاناں دست جنگ کس ءَ نئیلنت۔ وتی چتگیں پنچاناں دست جنگ کس ءَ نئیلنت، بلے منی گوشت ءِ چلینگ ءَ مرداں گیشی انت۔ و سید دگہ جاگے گوشیت، منا گزل گزل و بہر و بانگش کرت۔ منا گزل گزل و بہر و بانگش کرت و انگت وتی دراباتی ءَ لوٹنت۔ رژن ءِ سر چمگ و ہمبل و بیل و بانکیں گواراں۔ درساں پرمہریں سلام، ہرچی ساڑیگ و ہرچی رندا کہ درساں پر سلام۔ چمداں شمارا اجازت کناں، اگہ چہ غلطی و ردی بوتا، چہ دوستاں سر و سوج ءِ راہ چاراں۔ ہمے امیدا کہ دوست منی ردیاں گرنت و منا سرپدی دیاں۔ پرچا ردی گرگ و گوشگ دوست ءَ پہ دیما باز جوانیں گپے چہ باپشت ءِ جنگا۔ دوست ہما انت کہ دوست ءَ دیما بگوشیت۔ او پدا اے دیوان رژن ءِ سر چمگ ہما انت کہ لکھ ءِ وڑا بھی راست کنگ، ساہگ ءَ راست کنگ اور زبان ءَ کہ گپ جنگ و شعرے جنگ، ہر چیزے کہ گوشگ بی، اگر لبزے ردی گوشگ بیت یا شعرے غلط وانگ بیت، چیزے غلط گوشگ بیت، ہمے امیت داریں ما دیوان ءَ کہ یک و دومی ءَ را گوشنت کہ ادا اے شعر تو ونتا، اے وڑ نہ بی، اے وڑ بی، یا اے لبز ءَ تو گوشگائے، بلوچی ءِ اے لبز ءِ توار اے وڑ نہ ایں، ایشی توار اے وڑیں۔ اللہ ءِ باہوٹ ءَ، شپ شمئے وش بات، تبدیں گوات شمئے دیما مکشات۔